همداران عزیز سلام علیکم. 16 سپتامبر سال 2025 قرار دارم در حوالی قدم شهر دوشنبه و شما بستنی انار رو نشون میدم. این انار همش گلهای دویمش است. گل یکمش ریخته بود. اناری به نهایت با مزه شیرین است. خیلی و خیلی بستگی است. این سرخ میشه دولی. پوستش سرخ میشه دولی. ببینید پوستش سبز است. این یک ماه دیگر هست و اینجا با کلانتراش است. این تخمینا یک 500 گرم شد می شود. ده این انا با کلانش این زیادتر می شود. اینجا شدیدید افتوب ماه اوگوستی سوزاندن این پوست رو. خیلی همقدر بست است که نوده ها خم زده است. دیدید من اینجا دم بستگی است. حالا که به سرخ شوید رو مساده است. بینید سرخ شده است. اون طرفش سویا که است سبز. بینید این خدا خواهد آخر اکتبر میپزد. بسیار اناری با مزه است. اناری خانه خودم و خدا خواهد از این انار 10-15 تا بگمانم نهالش دارم من. کدام میگیرد اگر پشیمان نمیشود از این انار. بینیاد با مزه انار بیزیب انار رو من در خونم نگاه نمیدارم که معلوم است به همه که محصولات من همه وقت بینیاد بزرگی شیرین و رقابت پذیر است. حاضر دیگرش رو نشون میدیم. اینش دویم درخت است. دویم درخت است. منم خیلی انارها بستگی همین آفتاب میسوزاند. همین بایلاشو باید من بالا این رو محکم میکردم با یکم کاغذ خلطه میکردیم. باید من هم دور نزید این انارهای حولی من میتونید انارهایتون رو نوار گرفته پرتوید. من در گروه پرتویم انار بهترین. شما اگر من اینش 500 گرم علاقه 400 گرم زیاد شده است ولی یک ماه دیگر است تو این انارها بستن چیز پختنشون انارهای بهترین است. برای انار رو نگاه بین کردن در نگاه بین کردن برای انار رو نگاه بین کردن چهار کردن کرد بخش منم بخی پویان من دویم هر هفته آب میتیم پورو میپرتوید کمتر خاکستر میپرتوید نیترما فوسکا میپرتوید اما فوس یا دیگر پورو قابل میکنید آب میتید. این غذا برای پویان برای بلویش انارهای آدم ها علاقه کفیدگی هست. علاقه چند آدم روان نمود انارش رو که کفیده است و برای چی کفیده است گفت. انار پوسیده است درونش خاکستر شده است. وای درون وای کسل زده است. کسلی پوسیش است. کسلی یگان کیر میزند شپرک کیر میموند. برای این چیکار کنن کار از من نمیپوسد کیر نمیزند. برای این من حالی ماهی دکبر اولی دکبر 15 دکبر 700 گرم مچوین رو یعنی کربامید رو در 10 لیتر آب آمیخته کرده میشویم انار رو. بعد وقتی که برگ میکند تا گل کردن یک مرتبه دیگه با داروی خورس یا سکور با علاوه نمودن داروهای ضد حشراتی من این رو میشویم. وقتی که یک گل میکند 10 15 20 25 50 گل در تنش هست همون وقت هم یک مرتبه دیگه با سکور و یا خورس علاقه سکور برای که خورس علاقه تاثیر نمی کند گرم می شود سکور یا ایمپاک با نورلده یا که موسپلان آمیخته کردم میزنم. بعد اگر بینم که در دوام گل کردنش شکرک زدگی است انار رو بسیار شکرک میزند که من به گلش نگاه نکردم میزنم دارو رو سکور یا ایمپاک یا توپاز رو با موسپلان یا نورلده آمیخته کرده میزنم. من خاطر نمیشم که در وقت گل کردنش این ضرر میرساند. این باور کنید میلیون تا گل میکند پرو نکنید. این ببینید چقدر کلان شده در درون. خاطر نشوید که گل این شما ضرر میرسونید زدن گیرید و در نتیجه بعدی که از گل فرو آمد و غره کرد باز 2-3 مرتبه دیگه هر یک 10-15 روزه یک مرتبه داروی توپاز سکور یا ایمپاک رو گرفته با موسپلان یا اینکه نورلده یا که دیگر داروی ضد حشرات آمیخته کرده میشویم و در نتیجه
анорҳои ман ба касал дучор намешаванд, анорҳои ман намепусад, анорҳои ман ва то моҳи ноябр месад, баъд хунукӣ ки шуд, баъд якта нимта мекафад. ҳозир чӣ хеле ки мебинед, ягон дона накафидааст, ягон дона напусидааст, ягон дона ягон ҳашарот нашудааст. мана ягон пахтаам ман насихдаам дар тоҷи ин. дидед, ин ҳоли хом аст, то пухтанаша як моҳи дигар вақт аст. ҳамдиёрони азиз, ин буд бана ина бинед чӣ калон аст. ин аст, бинед дар телефон намеғунҷад, бинед телефон экрана баландӣ шуд. дар паноҳи худо бошед, худо нигаҳдони шумо бошад. чӣ гуфтани хубе доред нависед. дар бораи нигоҳбинии анор ман навиштам. боз як бор дига гӯям, дар бораи буриданаш кам кам ҳамихел тагашро мебуред, бисёр намебуред анорро, болуашро калта намекунед, чунки анор болуаш калта кунед, инҷа вай мешавад, чӣ мегӯн, инҷа бисёр мебурояд, ҷангали бад мешавад. ҳамихел мекунед ки ман ҳамихел кушотарак бошад. ман ҳами як ҳафта пеш ҳамиро доронашро холӣ кардам, буриш кардам. дар паноҳи худо бошед.